طويل لوال طويل أهمهم دي وسانهم دي طول ناسان بحر بارتي يخبلهم دي طويل كم الأول الطويل وعزاه فعول مفاعيل 4 مرات وعروضه يو قسم عروض ده مقبوس تصل في جنب بينزم ساكنتي حسب شيء ها ولي كم لك مفاعيل فعول مفاعيل فعول مفاعل مفاعيل ده أصل جمهور عيلو نقول ديوي بينزم ساكنتي حسب مفاعل بش فعول مفاعل أول كي عيلو علون واي بيابا علو واي ده راكا قالش انه علون واي كعلو واي وقرطة الأول صحيح أول شيء صحيح وبيته أبا منذر كانت غرورا صحيفتي ولم أعطكم بالطوع مالي ولا عرضي أبا فعول زر كانت مفاعيل غرورا فعول صحيفتي ها مفاعيل ندي زكا مقبول دي قبض ولم فعول بكم بالطو مفاعيل لعمالي فعول ولا عرزي مفاعيل لو صحيح دي ها مفاعيل قبض بك شويه ودا انت حكم ولي كده حكم كم ده كان دا سالم دي كسر تقييد ما شيء دا سالم او دا صح مقبوزه دا صح ها هذه حشوه حشوه او دي عروس تاك اول نيم بيت راغستي شو عروس با قديم نيم بيت راغستي تبع ضرب نشي بيا ده تخطيط طريقه ده تخطيط سره طريقه هو تخطيط انا كټ کول حتى يقطع التخطيط الشرط ټوکړه کا وزن ته برابر شي اوس پته بیا تاسو افامون فعول جرن كانت مفاعيل غرورا فعول صحيفتي مفاعل بیا دا برابر کی خپل وزن نو بیا فعول مفاعل أبا منذر كانت غرورا صحيفتي ولم أعطكم بالطوع مالي ولا عرضي وشبي أبلو ملقوا ولم فعول بكم بالطوع مفاعيل عمالي فعول ولا عرضي مفاعيل أخو ضرب صحيح ده كنا ضرب مفاعيل ده ها ولا عرضي مفاعيل ده ضرب ده ديم نيم بيته ده أول نيم بيتي كي عروس أبا مقبوزي أو الثاني ثاني كلام مذكر راشد ده ضرب مرادي ها عروض مؤنث استعمالي كي هو ضرب مذكر الثاني مراد جو ضرب ده الثاني ديم قسم ضرب عروس خو بمقبوزي خو ضرب يو صحيح راضي او ديم سر راضي مثل اپ شام د عروس باندې عروس مقبوز نو ضرب هم سو مقبوزو په طالب جانا وګوره ستبدي لك الايام ما كنت جاهلا وياتيك بالاخبار من لم تزودي ها هو دغه باندې ستبدي فعول لك الايام مفاعيل مما كن فعول تجاهلا مفاعل تجاهلا ويأتي فعول كبالأخبار مفاعيل رملم فعول تزودي مفاعل تزودي آسان دی کنه او الثالث دریم چې د غیر راځي عروض دا عروض خو به مقبوزي او ضرب محذوف راشي محذوف څه ته ویل شي چې د اخرنا صوب حبيب مکمل حذف مفاعيل دا اخرنا دا صوب حبيب حذف مفاعيل مفاعيل خپل تکم دي نو په محول کا فعول بیا محول تاسو به د محول په څه شي دي خپل په دې محول نه پیدا چې کوم دلته پاتې شي کنه دا په خلق پر نه لګي د څه ټکي دوه چې هغه د ترکیب یوي خپل وي نو که تاسو مفاعيل او فعول یو شته ترکیب دی جی هغه ټکي وای کدا وای حکم هو یو دی وایګه په خبره کنه ته محول وای نو مفاعيل او محول څه ده نو د څه براشي فعول مفاعيل فعول خل دې د سیم راتلی شي دا بحر طويل چې کوم دینو ضرب عروض بقى شان تیوي څنګه چې ما ویل او ضرب کې راتلی لکه وګوره
أقيموا بني النعمان عنا صدوركم وإلا تقيموا الصاغرين الرؤوس. أقيموا فعول بني النعمان مفاعيل عنا فعول صدوركم مفاعل مفاعل وإلا فعول تقيم الصا مفاعيل غرينر فعول رؤوسا. فعول رؤوسا فاعول ده محذوب تلك صحيح. محذوف. طيب ايش علي؟ جي. علينا الولايا والعدو المباسل فعول مفاعل فعول مفاعل فعول مفاعل فعول مفاعل فقالوا لنا سنتان لا بد منهما صدور رماح أشرعت أو سلاسل فقلنا لهم تلكم إذا بعد كرة تغادر سرعان وهام تخاذل ولم ندر إن حزنا من الموت حيزة كم العمر باق والمدام تطاول إذا ما ابتدرنا مازقا فارجت لنا بأيماننا بيز جلتها الصياقل لهم صدر صيفي يوم بطحاء سحبل واللي منهما زمت عليه الأنامل فعول مفاعل فعول مفاعل فعول مفاعل فعول مفاعل. الآن دي بهر الطويل. ها؟ ألا لا يكشف الغماء إلا ابن حرة يرى غامرات الموت ثم يزورها هوايا مع الركب اليمانين مسعد جنيب وجسماني بمكة موسق عجبت لمسرها وأنا تخلصت إلي وباب السجن دوني مغلق ألمت فحيت ثم قامت فودعت فلما تولت كادت النفس تزهق. مزاك يقول لك